عشق اسان وٽ آرائين جيئن آيو جهول ڀري الا ڪو ڪيئن ڪري عشق اسان وٽ آرائين جيئن آيو جهول ڀري الا ڪو ڪيئن ڪري موتي جهڙي مرڪ پرين جي مگرو مات ڪري الا ڪو ڪيئن ڪري هن جا نهٺا نيڻ ائين هن جا نهٺا نيڻ ائين جيئن رڻ ۾ رات ٺري الا ڪو ڪيئن ڪري اڄ جي ناظرين اسان هن وقت آهيون لاڙ جي هوائن ۾ لاڙ جي محبوب رات ۾ اسان ڳوٺ ابراهيم لغاري ۾ اسان جي ننڍي ڀاء ڀاء غلام شبير جي دعوت ۾ ان جي محبت جي سڏ ۾ اسان هن رات ۾ اسان ڀاء غلام شبير جا مهمان آهيون، مهمان ڪونه آهيون پر هن جا اسان وڏا ڀاء آهيون. سائين الله بچايو راهوڪڙو، ڀاء غلام شبير اسان جو ننڍو ڀاء آهي، سائين سهيل سمون، ڀاء انور عباسي اهو هوڏانهن ٻئي هنڌ ويٺل آهي ٿورو فون تي ڪنهن سان ڳالهائي پيو. اسان هن هي جيڪو اسان جي رهاڻ آهي اڇا اسان جو ننڍڙو ڀاء تمام ننڍڙو ڀاء صدام لغاري سائين بس اسان جو منهنجي والد صاحب جو دوست به هو سائين سائين غلام اصغر لغاري انهن جي فرزندن وٽ اسين آهيون ۽ اسان جيڪا هي محفل يا جيڪو محبت جي جيڪو ڪوٺ ڏني آهي ڀاء غلام شبير اسان کي اسان ان وٽ آيا آهيون ۽ ان جي ڪري جيڪا شاعري آهي جيڪا سائين الله بچايو راهوڪڙو پيش ڪندو ۽ ان کان بعد ۾ سائين غلام شبير لغاري تان دوست اسان جي شاعري جيڪا تان دوستن ٻڌجو مهرباني ساٿ سلامت اسان جي ان پيج کي جيڪي توهان کي پسند اچي لائڪ ڪريو شيئر ڪريو سبسڪرائب ڪريو توهان جو ساٿي دوست نصر الله جروار. غزل آهي لاڙي هاري چيٽ ڇٽيو آ لاڙي هاريء چيٽ ڇٽيو آ پاسراٽن وارو پيٽ ڇٽيو آ وهاب اڄ وهي آهي آيو تو به مٿي ۾ ميٽ ڇٽيو آ توکي کهنبا وٺي ڏيندس پاڻ جو هيل کيٽ ڇٽيو آ درياء وهندي دمدم وٽان ٺٽي ۾ ڏس ريٽ ڇٽيو آ. سمنڊ لتاڙي سنڌو ندي سمنڊ لتاڙي سنڌو ندي ٻيڙين جهڙو ٻيٽ ڇٽيو آ. لاڙي هاري چيٽ ڇٽيو آ. پاسراٽن وارو پيٽ ڇٽيو آ. تار تي ويٺل ڳيرن کي تو ڇولو ڏيو. ننڊ ۾ ستل ٻارن کي تو ڇولو ڏيو. ڪراڙي جسم ۾ عشق جو ڪان تو هنيو. مڙي وري هٿ اشارن کي تو ڇولو ڏيو. ڪيرايئي اچي ڪي پارا اسان جي اوٽن تي. لاڙ وارن جي ليارن کي تو ڇولو ڏيو. اسين ته هئاسين صدين جي سانت ۾ ستل. مڪلي جي مزارن کي تو ڇولو ڏيو. اسان جي عشق تي ٿي لوڪ طعنا وسايا. اسان جي عشق تي ٿي لوڪ طعنا وسايا. پر پريان ڀي وارن کي تو ڇولو ڏيو. سموري حسن جا پچائي پچائي ٻير بيٺي رهيون. سموري حسن جا پچائي ٻير بيٺي رهيون. نينهن جي نظارن کي تو ڇولو ڏيو. تار تي ويٺل ڳيرن کي تو ڇولو ڏيو. ننڊ ۾ ستل ٻارن کي تو ڇولو ڏيو. راتوڪي رات ڪيڏي وڏي هئي. راتوڪي رات ڪيڏي وڏي هئي جيڪا ڀاتين سان لنگهڻ گذري. راتوڪي رات ڪيڏي وڏي هئي جيڪا ڀاتين سان لنگهڻ گذري. صبح جو نيراني ڪمدار گارين جو گرم شيهو ڪنن ۾ لاهي ويو. صبح جو نيراني ڪمدار گارين جو گرم شيهو ڪنن ۾ لاهي ويو. مٿي ۾ سور ٻري رهيو آهي. پتني جي پاسي مان اٿندي سوچي ٿو. پتني جي پاسي مان اٿندي سوچي ٿو جڳ ۾ ڪيڏو انرٿ آهي پر پاڻ تي ڪرپا ڪير ڪندو. پر پاڻ تي ڪرپا ڪير ڪندو. اڄ 102 تي تپ هوندي به. مجيري جي بيگر تي وڃڻو پوندو، ڇو ته سڀاڻي ورو ملڻ جو ڏينهن آهي. آهي نينهن ڪارو نانگ آهي. تون ڪچي ڪپهه جهڙي، تون ڪچي ڪپهه جهڙي، ڇني ۾ ڇمڪو ڇير جو. تون ڪچي ڪپهه جهڙي، ڇني ۾ ڇمڪو ڇير جو، اڏريو اڳيان ڪانگ آهي، نينهن ڪارو نانگ آهي. گيدوڙي جي ڇانء گهاٽي، انهي ڀيڻي تي بيهين ٿي، ڪڙي کي بدن سان مهٽي، ڪاري خار سان ڌوئين ٿي. واه واه. ساهه ستي ۾ توکي ڏٺم، اک ۾ آڌي گام رکين ٿي. پيازي وڳو پاتو اٿئي، هوا ۾ هٻڪار آ اٿي. پيازي وڳو پاتو اٿئي، هوا ۾ هٻڪار آ اٿي. رک ۾ روز ڦرين ٿي، ڏسڻي ڏنگي ڏانگ آهي، نينهن ڪارو نانگ آهي. ارچڪ مرچڪ ڌاما ڌرچڪ، ٻالاپڻ ۾ راند رهياسين. آگ پٽولڻ نانگڻ جوڳڻ، عشق اچي آگ ڏني آ. جواڻي جو جمال جرڪيو، وقت توکي واڳ ڏني آ. آئون غلام گولو ٿيس، وقت توکي واڳ ڏني آ. آئون گولو غلام ٿيس، منهنجي رمي توسان راڻي، اچ ٻاٽ ۾ ٻهڙ ٿيون. اچ ٻاٽ ۾ ٻهڙ ٿيون، رات ڪيڏي ڀڙڀانگ آهي، نينهن ڪارو نانگ آهي. تون ڍليار جيان ڊگهي، اک ڳالهڙ جيان تو مٿان. تون ڍليار جيان ڊگهي، اک ڳالهڙ جيان تو مٿان. توکي وهٽي وري آ ڏٺو، وڳو سبل سوڙهو ٿيندو. پاڻ پيادا جي ٿياسين، وقت ويري گهوڙو ٿيندو. پاڻ پيادا جي ٿياسين، وقت ويري گهوڙو ٿيندو. ارهن تي ايڏو ٿو سوچي، ذهن گونگو ۽ ٻوڙو ٿيندو. سراڙي ۾ تو وٽ پهتيون، سراڙي ۾ تو وٽ پهتيون، سرتين کي تنهنجو سانگ آهي، نينهن ڪارو نانگ آهي، نينهن ڪارو نانگ آهي. هڪڙو نثري نظم آهي. نثري نظم جو عنوان آهي چيٽ. اکين کي اگهندي سوچي ٿو، اکين کي اگهندي سوچي ٿو، پنهنجو حال ۽ هيلوڪو سال سٺو ناهي، پنهنجو حال ۽ هيلوڪو سال سٺو ناهي، ڏکن ۽ بکن ته اڳي ئي ڳاهيو پئي. ڏکن ۽ بکن ته اڳي ئي ڳاهيو پئي، پر اڄ جڙ جي ڪڻڪ ڳاهي آهي. پر اڄ جڙ جي ڪڻڪ ڳاهي آهي، سمورو ان بارداڻو ڳيهي ويو. مجيري کي ڪيئن چوان، مجيري کي ڪيئن چوان ته چيٽ آهي پيٽ، تون چيٽ وڪڻين ٿو، اسين پيٽ ڪٿي وڪڻون.